السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Bonjour, dans cette vidéo nous allons travailler sur le roman de Victor Hugo, Le dernier jour d'un condamné, précisément sur les événements pertinents ou bien les axes centraux qui peuvent être sujets d'examen. أعزائي السلام عليكم. غادي نخدموا على الرواية ديال فيكتور هيغو لو ديرني جور دان كونداني، خصوصا الأحداث والوقائع المؤثرة والمهمة، وكذلك الأفكار الرئيسية اللي ممكن تكون موضوع امتحان. En 1829, Victor Hugo publie de façon anonyme Le dernier jour d'un condamné, qui constitue un violent réquisitoire contre la peine de mort. في 1829 فيكتور هيغو نشر بطريقة مجهولة الرواية ديالو اللي تتعلق بلو ديرني جور دان كونداني، وهذه الرواية تتشكل واحد المرافعة أو مطلب قوي ضد عقوبة الإعدام. Le roman comporte 3 parties: Bicêtre, la conciergerie et l'hôtel de ville. إذن كما تعلمون فالرواية تنقسم إلى 3 أجزاء. الجزء الأول يتعلق بسجن بيساتر، والجزء الثاني يتعلق بسجن لا كونسيرجوري، ثم سجن لوتيل دو فيل. الأحداث المهمة اللي وقعت في بيساتر هي لو بروسي، المحاكمة، لو فيراج دي فورسا، ربط السجناء بالأغلال الحديدية، ثم الأغنية. 1. لو بروسي، المحاكمة. لو فيرديكت، التهمة. لو غريفي يعني كاتب الضبط prit la parole et lut le verdict que les jurés avaient prononcé en mon absence. كاتب الضبط خذ الكلمة وقرأ التهمة اللي ديجا صرحوا بها القضاة في غيابي. Le président me lut mon arrêt. Condamné à mort. رئيس الجلسة نطق بالحكم أو قرار المحكمة، محكوم بالإعدام. Condamné à mort. Cette idée préoccupe l'esprit du narrateur. C'est une idée d'obsession infernale. Elle la décrit comme une femme qui le secoue avec des 2 mains, qui le poursuit et qui empoisonne sa vie. هاد الفكرة شغلت العقل ديال الراوي، وهي واحد الفكرة اللي كانت مؤرقة جدا. وصفها السجين وبحال واحد المرأة اللي تتخلخضو بيديها وتابعه بغات تسمم له حياته. 2. Le firage des forçats. C'est un rite cruel qui précède le départ des forçats pour le bani. وواحد طقس من الطقوس، طقس قاسي اللي تيسبق مغادرة السجناء نحو سجن باني. هذه العملية تتميز بوضع الأغلال الحديدية على أعناق السجناء، وهذه الأغلال تتكون مربوطة بسلاسل. Le ferment des forçats est présenté comme une cérémonie. Elle crée une ambiance de tête et de cérémonie qui brise la monotonie terne de la prison. هذه العملية ديال وضع الأغلال أعناق ديال السجناء قدمها الراوي على أنها بحال المراسيم ديال الحفل مثلا، لأنها تتخلق واحد لومبيونس اللي تتهرس هذاك الروتين الممل ديال السجن. ووصف السجناء المحكوم عليهم بالأعمال الشاقة بحال أجساد بدون روح.
Ils sont injuriés par les spectateurs et tabassés par les gardiens. Ils n'ont aucune dignité humaine. ولأنهم مربوطين مع بعضياتهم فهم تيشكلوا واحد الحبل وتيتعرضوا للسب من طرف الجمهور وكذلك يهانون من طرف حراس السجن. Ils n'ont aucune dignité humaine. ما بقات عندهم حتى شي كرامة. La chanson. Le narrateur a entendu une petite fille chanter une chanson bizarre en argot. الراوي ملي مشى للمصحة ديال المؤسسة السجنية سمع واحد البنت صغيرة تتغني واحد أغنية شعبية غريبة بالدارجة. La chanson parle d'un homme qui a avoué à sa femme qu'il avait tué un homme, lui a volé son argent, sa montre et ses boucles de souliers. Il lui raconte comment les gendarmes l'ont arrêté et lui ont mis les menottes. هاد الأغنية تتحدث على واحد الرجل اللي اعترف للزوجة ديالو بأنه قتل واحد الرجل آخر وخدا ليها الفلوس ديالها والساعة ديالها والحلقات ديالها وتيحكي لها كيفاش رجال الدرك لقاو القبض عليه وداروا له المينوط. Le narrateur a été effrayé par l'histoire macabre que racontait cette fille. الراوي أصابه الذعر من خلال هاد القصة السوداء اللي كانت تحكي هاد الفتاة. Cette chanson suscite en lui un sentiment d'angoisse et du malheur au point où tout lieu, tout objet, tout humain deviennent pour lui présent. أغنية أثرت فيه وبدا تيشعر بواحد الإحساس ديال القلق وسوء الحظ إلى درجة أنه جميع الأماكن وجميع الأشياء والناس اللي في المحيط ديالو تيبانوا ليه كاملين بحال السجن. لا كونسيرجوري. المرحلة ديال لا كونسيرجوري تميزات بالأحداث التالية: le voyage vers Paris, la rencontre avec l'Austrioche et la rencontre avec le nouveau gendarme. 1. Voyage vers Paris. Nous partons à 7h30 précise pour la conciergerie. Me voici transféré, comme dit le procès verbal. يقول بأنه غادروا نحو سجن لا كونسيرجوري على الساعة 7:30 وتيقول أنا الآن نقلت كيف ما تيقول المحضر. Le procès verbal المحضر. Le départ vers la conciergerie est assimilé au départ vers la mort. M'ensevelir dans sa tombe à deux roues. المغادرة إلى سجن لا كونسيرجوري قارنها السجين بحال المغادرة إلى الموت، حيت تيقول دفنوني في هاد القبر عنده جوج رويض وتيقصد بلا طومب ا دوغو السيرة التقليدية اللي كان تيجرها العود. 2. La rencontre avec l'Austrioche. Il rencontre l'Austrioche, un vieil homme condamné que lui-ci va conduire à Bicêtre. l'Austrioche هو واحد الرجل عجوز محكوم كذلك بالإعدام واللي غادي يديه لويسي لبيساتر. Le vieil homme a demandé au narrateur sa redingote car il pense la vendre pour acheter du tabac. هاد الفيوم الفخيوش طلب من السجين أو الراوي المعطف ديالو لأنه فكر أنه غادي يبغي يبيعو مقابل السجائر. Il a accepté de changer sa redingote avec le vieil homme parce qu'il a eu peur de lui. باش يتبادل معاه ويعطيه المعطف ديالو، ولكن هذا التبادل كان بسبب الخوف لأنه خاف منه.
3. La rencontre avec le nouveau gendarme. On a introduit avec lui un gendarme pour le surveiller de peur qu'il tente de se suicider. جابوا له واحد الدركي جديد باش يحرسو خوفا انه ينتحر. Il lui fait une demande surprenante. وهاد الدركي يطلب منه واحد الطلب مفاجئ. Il implore le condamné de venir lui annoncer les chiffres gagnants une fois mort. هذا الدرك الجديد طلب من السجين باش يمدوا بأرقام اللي يتمكنوا من ربح القمار. السجين قبل باش يعطي هاد الأرقام ولكن بشرط. Le condamné accepte mais à condition qu'il échange leurs vêtements. L'agent s'exécute mais aux derniers instants émet des doutes. Le rêve d'évasion est brisé. السجين قبل باش يعطيه الأرقام ولكن بشرط يتبادلوا الملابس بعضياتهم. الدركي في الأول بغى يتبادل ولكن تراجع في آخر لحظة وبذلك الحلم ديال الهروب من السجن تبخر. L'hôtel de ville. Le voyage dans Paris. La toilette du condamné et le voyage vers la place de grève. L'échafaud. هاد المرحلة ديال فندق لوطيل دو فيل تميزات بالمرحاض ديال السجين والسفر أو الانتقال إلى ساحة الجريف والمشنقة. 1. La toilette des condamnés. J'ai senti un froid d'acier dans mes cheveux et les ciseaux ont grincé à mes oreilles. Puis, elle s'est mise à en couper le col de la chemise de Baptiste. السجين تيقول أنه حس بواحد البرودة ديال معدن الحديد وسط الشعر ديالو إضافة إلى صوت المقص اللي كان تيتقرقب في الودنين ديالو. بعد ذلك قطعوا له الكول ديال القميجة. هاد العملية ديال قطع الشعر بالضبط الشعر اللي في الرقبة ديالو والتمزيق ديال الكول ديال القميجة ديالو وهما هاد العملية كانت بغرض أنه يبريباريوه باش تكون عملية قطع الرأس بشكل جيد. 2. Le voyage vers la place de grève. L'échafaud. La place de grève, c'est la place d'exécution. Sur cette lugubre place de grève qui pourrait être pavée de têtes qu'elle a vu tomber. السفر إلى ساحة الجريف يعني السفر إلى المشنقة لأن لا بلاس دو غريف هي ساحة تنفيذ عملية قطع الرأس. والسجين هنا توصف هاد لا بلاس دو غريف كأنها واحد الساحة مظلمة ومعبدة بالرؤوس اللي تتسقط في الساحة. La foule, toutes ces voix, toutes ces têtes, aux fenêtres, aux portes, aux grilles des boutiques, aux branches des lanternes, ces spectateurs avides et cruels, cette foule où tous me connaissent et où je ne connais personne, cette route pavée et murée de visages humains. في الطريق من السجن ديال لوطيل دو فيل لا بلاص دو غريف. في الطريق السجين تيقول انه تيسمع اصوات كثيره وتيبانوا ليه وتيشوف رؤوس كثيره في النوافذ والابواب وفي جميع الشبابيك ديال المحلات التجاريه وغيرها. وفي نفس الوقت تيقول ان هذا الجمهور متعطش بزاف وقاسي وكيف ما تيقول انه هاد الناس كاملين الجمهور تيعرفوا ولكن هو ما تعرفهمش. اضافه الى هاد الطريق المؤديه الى ساحه الجريف هي معبده
ومحاطة بالأوجه البشرية. Des marchands de sang humain créés à tue-tête. Que veut du place? Une rage m'a pris contre ce peuple. Le condamné appelle les marchands de sang humain ceux qui vendent des places pour le spectacle de l'exécution. تجار الدم البشري يصيحون بأعلى صوتهم. شكون اللي بغى يشري البلايص؟ يعني شكون اللي بغى يشري البلاصة لقدام باش يتفرج مزيان في عملية ديال قطع الرأس. Les dernières minutes, un juge, un commissaire, un magistrat, je ne sais de quelle espèce, vient de venir. Je lui ai demandé ma grâce en joignant les deux mains et en me traînant sur les deux genoux. Ma grâce, ai-je répété, oh par pitié, 5 minutes encore. في الطريق إلى ساحة الإعدام كانت يرافقوه قضاة وبدأت يطلب العفو من شارل الخامس ملك فرنسا في ذلك الوقت. إضافة إلى ذلك طلب 5 دقائق أخرى. القضاة رفضوا طلب العفو ديالو اللي تقدم به شفويا وبطريقة، وتتضح أنه السجين طلب 5 دقائق إضافية باش يعطل. أولا كان مازال عنده الأمل في العفو، زائد أنه يعطل عملية قطع رأسه. لكن من بعد بدأت يرتجف وشدوا واحد الخوف شديد ملي سمع لي بوغو هذوك الناس اللي مكلفين بقطع الرؤوس واللي طلعوا باش ينزلوه من الشاريو إلى المقصلة.